اوست پنجگور دمگی جار۔ سلام و دروت بلوچ راج۔ اوست ویلفیئر آرگنائزیشن پنجگور ءِ دمگی کوآرڈینیٹر چاکر صدیق بلوچ ءِ مکہیں مات ءِ طبیعت سک نگیگ انت کہ آئی ءِ دل ءِ سے وال بند انت و آپریشن لوٹاں، بلے چوش کہ چاکر صدیق سکیں گریبیں مردمے و آئی ءَ شیں وس واکے نیک کہ وتی مات ءِ علاج ءَ بکنت۔ گوں بلوچ راج ءَ دزبندی انت کہ پہ چاکر صدیق ءِ مکہیں مات ءِ علاج ءِ ہاترا آئی ءَ الما کمک ءَ بکن انت۔ و پونشی بزاں 25 اگست 2020 ءَ ماں پنجگور ءَ پہ آئی ءِ علاج ءِ ہاترا چندہ کمپینے بندات کنگ بیت و گوں پنجگور ءِ سنگتاں دزبندی انت کہ چندہ کمپین ءَ ہوار بہ بنت و سوبمند بہ کن انت۔ گوں کلیں بلوچ راج ءَ دزبندی انت کہ گیش ءَ چہ گیش کمک بہ کن ات یا اوست ءِ جہگیراں گوں حال احوال کت شما کت کن ات۔ و ایشی ءِ رابطہ نمبر کہ ما اسکرین ءِ سرا داتا، چاکر صدیق و مئے دمگی اودے شنگکار اوست ءِ واجہ عبدوست نور بلوچ۔ ایش ات مرچی ئیں رپورٹ۔ جہد پہ ہر کسا، اوست پہ بیوسا، اوست ویلفیئر آرگنائزیشن بلوچستان۔